جگتی حیدر دی، جس جت لئی بازی خیبر دی۔ لو دوستو، تساں نی مرضی نیاں گلاں، تساں نی پسند دے مطابق اک دو دو بول تساں کی سیف الملوک نے ہور سنانے آں، تساں نی چاشنی واسطے تھوڑے جے دنیاداری وچ آنے آں۔ تے اس نے تو بعد انشاءاللہ پھر شعراں نے رنگ وچ جس طرح سنگیاں دوستاں نی چاہتاں ہوسن، اسے طرح گل پیش کیتی جاسی۔ میرے بھائی نو جناب سفیر صاحب شاہ جیون کالونی نال جنہاں تعلق، اور میرے بھائی جناب چوہدری بلال صاحب آف لنڈا مہرا، المقیم ڈھوک سیداں راولپنڈی، اور انہاں محفلاں نیاں رونقاں جناب سردار مسعود صاحب آف گرجا روڈ، انہاں نی چاہت، دیگر جتنے دوست احباب ہو، اور جناب ارسلان حفیظ، انہاں نی وی چاہت نال شامل کرساں آف ڈھوک سیداں۔ میاں صاحب نا کلام سبق آموز، با معنی اور با مقصد۔ اساں دنیادار اپنی نظر نال تکنے، لیکن سرکار نا کلام بڑی معرفت نا کلام۔ دو چار اک بول تساں کی فراقیہ جے سنانے آں، اس نے تو بعد تساں کی جیڑی گل پسند ہوئی۔ بسم اللہ جی۔ اور جناب چاہت شامل کرساں ملک فیصل صاحب آف موڑا چھپر اور راجہ اینٹر آف موڑا چھپر۔ اور میرے بھائی نو جناب ذوالفقار عرف زلفی دومیلی، جہلم نال جنہاں نا تعلق ہے، حال مقیم ڈھوک سیداں، انہاں نی چاہت۔ سرکار میاں صاحب فرمانے، اک بول می آپے کی بڑا چنگا لانا، تقریباً میں ہر محفل چ سنانا ہونا۔ تو سرکار میاں صاحب فرمانے، اصلاں نال جے نیکی کریے، اصلاں نال جے نیکی کریے، اصلاں نال جے نیکی کریے، نسلاں تک نہیں بھلدے۔ بے اصلاں نال نیکی کریے، الٹیاں چالاں چلدے۔ بے اصلاں نال نیکی کریے، الٹیاں چالاں چلدے۔ جھولا پھٹ کے لیرے ہویا، جھولا پھٹ کے لیرے ہویا، سیڑ نہ دیوے درزی۔ دل دا محرم نہ کوئی ملیا، جو ملیا سو غرضی۔ دل دا محرم نہ کوئی ملیا، جو ملیا سو غرضی۔ لگدی نالوں ٹٹدی چنگی، لگدی نالوں، لگدی نالوں ٹٹدی چنگی، بے قدراں دی یاری۔ بھلا ہویا جن نیڑیوں چھٹی، عمر نی گزرے ساری۔ بھلا ہویا جن نیڑیوں چھٹی، عمر نی گزرے ساری۔ پھل کھائے تے باغوں کھائے، پھل کھائے تے باغوں کھائے، قاتل زہر نہ کھائے۔ یاری لائے اوتھے لائے، کل نوں نہ پچھتائے۔ یاری لائے اوتھے لائے، کل نوں نہ پچھتائے۔ باغ دے وچ بلبل بولے، باغ دے وچ، باغ دے وچ بلبل بولے، باغ دے وچ بلبل بولے، مور بولن وچ کسیا۔ جنہاں دی قسمت پانی لکھیا، کون پلاوے لسیا۔ جنہاں دی قسمت پانی لکھیا، کون پلاوے لسیا۔ باغ بہاراں تے گلزاراں، باغ بہاراں تے گلزاراں، دل یاراں کس کار۔ یار ملن دکھ جان ہزاراں، شکر پڑھاں لکھ واری۔ یار ملن دکھ جان ہزاراں، شکر پڑھاں لکھ واری۔ بھئی یار ملن، یار ملن دکھ جان ہزاراں، شکر پڑھاں لکھ واری۔ دنیاداری ہے نا، میاں صاحب نا بڑا اچھا کلام۔ اے بندہ کلیوں پیا نبھائے نا، جب تک دوست یا یار نال دوستی وچ برابر قدم نہ رکھے، دوستی نہیں نبھ سکنی۔ اسی طرح میاں صاحب ایک بڑی پیاری جی مثال دتی کہ بندہ کلا ہتھ جس ویلے دھونے نی کوشش کرنا، اپنا کلا ہتھ بندہ نہیں دھو سکنا جب تک دوا ہتھ نال شامل نہ کرو۔ اسی طرح دوستی نی مثال ہے۔ تو سرکار میاں صاحب فرمانے، میرے بھائی جناب چوہدری بلال صاحب آف لنڈا ویرا ڈھوک سیداں نال تعلق، انہاں نی نذر کرساں۔ سرکار میاں صاحب فرمانے، کلا ہتھ وے دھون نہیں ہوندا، کلا ہتھ وے دھون نہیں ہوندا، کلا ہتھ وے دھون نہیں ہوندا، ہتھ ہتھے نوں دھوندا۔ آپ ہوئے چنگے وے محمد تاں جگ چنگا ہوندا۔ آپ ہوئے چنگے وے محمد تاں جگ چنگا ہوندا۔ سجنا باجھ آرام نہ آوے، سجنا باجھ آرام نہ آوے، جے چار نہ بہیے جڑ کے۔ او ککڑ بانگ دتے نہیں آیا، اچھے شہزادہ مڑ کے۔ ککڑ بانگ دتے نہیں آیا، اچھے شہزادہ مڑ کے۔ باغ دے وچ ارض ارض طوطا، باغ دے وچ، باغ دے وچ ارض ارض طوطا، پھردا ڈالو ڈالے۔ جنہاں دا دنیا تے کوئی وی نہ ہووے، رب انہاں دا والے۔ جنہاں دا دنیا تے کوئی وی نہ ہووے، رب انہاں دا والے۔ سجن جنہاں دے غصے رہندے، سجن جنہاں دے غصے رہندے، کے انہاں دا جینا۔ ہسن کھیڈن یاد نہ رہیا، بھل گیا کھانا پینا۔ ہسن کھیڈن یاد نہ رہیا، بھل گیا کھانا پینا۔ لو دوستو، ایک دو بول تساں کی میں سنانا، کیونکہ درباری محفل ہے، شان علی مشکل کشا شیر خدا۔ ایک دو بول حاضری نے طور تے عقیدت نے تساں دوستاں نے گوش گزار، پھر اس نے تو بعد جس طرح جس طرح سنگیاں دوستاں نیاں چاہتاں فرمائشاں ہوئیاں، او وی پیش کرساں۔ ایک چٹ ماڑے کول آئی سی، فرمائش سیف الملوک ہی نہیں سی۔ بس سیف الملوک چلو اساں سنائی چکے ہیں، نام انہاں دوستاں نے شامل کرنا۔ نعمان تبریز اعوان آٹو، ملک خلیل صاحب نایاب بلڈرز اور ملک مدثر صاحب ملک موٹر اینڈ رینٹ اے کار، انہاں نی چاہت شامل کرساں۔ شان علی مشکل کشا شیر خدا، من کنت مولا فہذا علی علی، یہ فرما بھلانے کی کوشش نہ کرنا۔ میرے بعد میری جگہ پر علی بن کسی کو بٹھانے کی کوشش نہ کرنا۔ شہراں لوکاں دیاں گلاں، ایک دیوانے نا بڑا پیارا جہا خیال قلمکار کچھ اس طریقے نال کیتی۔ جس گھڑی کہتے تھے محمد قل ہو اللہ احد، سن کے علی یوں فرماتے شان اللہ الصمد۔ لم یلد کہتے تھے حسن، ولم یولد کہتے تھے حسین۔ فاطمہ یوں سن کے فرماتی، ولم یکن لہ کفوا احد۔ نعرہ ماریا اے، ڈبدا جاندا ساں، مولا علی مینوں تاریا اے۔ شہراں لوکاں دیاں گلاں، عقیدت مند بڑا پیارا جہا اک بول دوستاں نے پیش خدمت کرساں۔ میرے بھائی جناب آئے نے ساؤنڈ آپریٹر ضیاء صاحب، احسان ساؤنڈ سسٹم، اڈیالہ روڈ، داغل سٹاپ۔ اور اج نی بزم نے کیمرہ مین غالب حسین بھٹی، افضال مووی نال جنہاں نا تعلق ہے، اڈیالہ روڈ، گورکھپور۔ اج نے پروگرام انشاءاللہ یوٹیوب چینل افضال مووی نے نام اپر ہے جڑا، اس نے اپر بھی پیش کیتا جاسی۔ عقیدت مند نا خیال۔ راہ جاندا اے خیبر دا، راہ جاندا اے خیبر دا، پنج نعرے پنج تن دے، 1.25 لکھ نعرہ حیدر دا۔ شہراں لوکاں دیاں گلاں، آواز کچھ اس طریقے نال دتی، بھائی حیدری ملنگاں نوں سہارا مولا علی دا، حیدری ملنگاں نوں سہارا مولا علی دا۔ زور نال سارے مارو، زور نال سارے مارو نعرہ مولا علی دا، حیدری ملنگاں نوں سہارا مولا علی دا، حیدری ملنگاں نوں سہارا مولا علی دا۔ زور نال سارے مارو، زور نال سارے مارو نعرہ۔ ساڑے اتھے ہی ہوسی۔ 10 ٹن، 20 ٹن ایٹم بم، 10 ٹن، 20 ٹن ایٹم بم۔ سرکار دے پکروٹے، کوئی چھوٹے تے کوئی موٹے۔ جیڑا نعرے نا جواب نہ دیسی، پیسن سرکار نے سوٹے۔ کوڑ کباڑ، محفل چوں باہر۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرے حیدری، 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 حیدری۔ ویسے تاں اساں سیف الملوک پڑھی چکے سے ہاں، ادھر چھوٹے عزیز آئے، انہاں ایک فرمائش کیتی، جیڑی گل آپے کی چنگی لگنی ہونی، اوہی بندہ فرمائش کرنا۔ انہاں نی پسند ہے سیف الملوک نا ایک بول میں دوستاں نے پیش خدمت کرنا۔ تے پھر بھائی گل آصف صاحب، تساں کی دربار نے عقیدت دے طور تے میں لنگڑی نے ایک دو بول تساں کی سناساں، پھر تساں کی شعر سنانے ہیں۔ بسم اللہ جی۔ انہاں عزیزاں نی پسند دے مطابق میاں صاحب نا ایک بول پیش با خدمت پیش ہویا آیا۔ آواز کچھ اس طریقے نال میاں صاحب دتی۔ کی ہویا میں قیدی ہویا، سدا نہیں قیدی رہنا۔ کی ہویا میں، او کی ہویا میں قیدی ہویا، سدا نہیں قیدی رہنا۔ اک دن مولا، بھائی اک دن مولا کرم کریسی، رل سنگاں سنگ بہنا۔ اک دن مولا کرم کریسی، رل سنگاں سنگ بہنا۔ کی ہویا میں قیدی ہویا، کی ہویا میں قیدی ہویا، سدا نہیں قیدی رہنا۔ اک دن مولا کرم کریسی، رل سنگاں سنگ بہنا۔ اک دن مولا کرم کریسی، رل سنگاں سنگ بہنا۔ رات اندھیری خوف چفیرے، رات اندھیری خوف چفیرے، بولن دیو بلائیں۔ عاشق باجھ نہ کم کسے دا، پہنچنا ایسی جائیں۔ عاشق باجھ نہ کم کسے دا، پہنچنا ایسی جائیں۔ عاشق عاشق ہر کوئی بندا، عاشق عاشق ہر کوئی بندا، سر اتے پگڑی تار کے۔ عاشق بنیا لال علی دا نوک نیزے اتے چڑھ کے۔ عاشق بنیا لال علی دا نوک نیزے تے چڑھ کے۔ عاشق بنیا لال علی دا نوک نیزے تے چڑھ کے۔ دوستو، ایک آئٹم تساں نے سامنے پیش کرنے ہاں۔ میرے بڑے محترم جناب چوہدری ظفر صاحب دیوان حضوری نال تعلق، فون اپر پروگرام سننے پئے، انہاں نی فرمائش نے مطابق اور دیگر دوست احباباں نی فرمائش نے مطابق دو چار بند سنانا میں تساں کی۔ آڑا اوئے بول علی مولا، مٹ جائے رولا، قید علی مولا، نہ تو بن پولا۔ یار دین رگڑے، مٹ جان جھگڑے، منکر نس جاسی، کہسی کون بولا۔ جیڑی علی کرسی، رب او بھلی کرسی، جیڑا نہیں بولا، اس کے سر پولا۔ آتش اکبر حق نا شک کوئی نہیں۔ میرا علی دم علی حق علی مولا۔ او میں ملنگنی اس دربار دیاں، میں ملنگنی اس دربار دیاں، تائیں نعرے علی دے، علی دے۔ تائیں نعرے علی دے، علی دے، تائیں نعرے علی دے مار دیاں، میں ملنگنی اس دربار دیاں، او میں ملنگنی اس دربار دیاں۔ سوہا جھنڈا ہتھے وچ چاڑھیا، سوہا جھنڈا ہتھے وچ چاڑھیا، سوہنے بابے دا۔ اس در بار دیاں۔ لو دوستو، ہن تساں جتھے حاضر ہوئے ہاں، اک دو دو گلاں اس ضمن تے بابا جیون سرکار نی شان وچ سائیں ذوالفقار صاحب نی پسند ہے اور حاجی مظہر صاحب نی پسند ہے۔ میرے دوست ادھر الیاس پٹواری صاحب ہے، انہاں نی وی چاہت شامل کرساں۔ شعر پیش خدمت ہے۔ واہ جی واہ۔ لکھدا اے، یاد کر بابا جیون سرکار نوں۔ یاد کر بابا جیون سرکار نوں تو، او نظر کرم نہ کری تے او پھر آئی۔ اس دنیا دے پیرے گردان وچوں، اے تیری کشتی نہ تری تے پھر آکھی۔ اے ڈالی تیریاں امیداں دی او سک گئی اے، او جے کدے ہوئی نہ ہری تے پھر آئی۔ اے نیر بن کے سوالی سوال کر توں۔ اے جے کدے جھولی نہ بھری تے پھر آکھی۔ لو جناب، نیر بن کے سوالی۔